رپورٹ شما چارت، اے درگت ءَ لائن ءِ سرا حق دو تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان مئے گوما ہمراہ داری کنگ ءَ۔ السلام علیکم واجہ۔ وعلیکم السلام۔ واجہ، شما یک رندے پدا گوستگیں سال انچو شما دھرنے ءَ نشتگ اتے، انوں اے سال ءَ بھی شما وتی دھرنا دوبارہ سے بندات کتا، مروچی پنچمی روچے۔ آخر چے وجہ کہ شمئے آ، ما گوشت کناں کہ آ جو گوستگیں دھرنا بوتا، آ ناکامیاب بوتا، شما دوبارہ دھرنے ءَ نشتگے؟ اچھا، بسم اللہ الرحمن الرحیم۔ شمئے باز منتوار ایں کہ شما مارا موقع دا۔ گوستگیں دھرنا ءَ کہ 15 نومبر ءَ بیتگ ءَ و 16 دسمبر تک چلتگ ءَ، صوبائی حکومت، وزیر اعلیٰ بلوچستان و آئی پورے ٹیم مئے کرا آتک، مئے گوما معاہدہ کت ءُ یک ماہے مئے کرا لوٹت کہ یک ماہے تہا شمئے سجیں مطالبات ءَ پورا کنیں۔ اے توکا ساحل بلوچستان ءَ کہ ٹرالر آں، ڈاکو آں، پہ دریا ءَ تاراج کنگ ءَ آیاں و بارڈر ءِ آزادی ءِ سرا کاروبار ءِ منشیات ءِ اڈہ آں و کوسٹ گارڈ ءِ اور ایف سی ءِ بھتہ خوری ءِ و غیر ضروری چیک پوسٹ آں۔ اے سجناں چہ مارا یک ماہے لوٹت ءَ، بلے بار بار مسلسل جد و جہد ءَ، ملاقات ءَ، یقین دہانی ءَ، اے سجناں باوجود ءَ اشاں عمل درآمد اشاں نہ کو۔ گڑا ما 11 ماہ ءَ رند پدا دوبارہ احتجاج کنگ ءَ، مرچی مئے احتجاج ءِ ششمی روچ ءِ دھرنا ءَ۔ ما دوبارہ حکومت بلوچستان ءِ بدعہدی ءِ، آئی ءِ فراڈ ءِ خلاف ما نشتگ ایں۔ جی، واجہ، شمئے تحریری یک معاہدے، تحریری ریٹن شمئے جو استے یک مذاکراتے بوتا، آئی ءَ بھی پاس ایر کنگ نہ بو، چی کہ شمئے جو ہما گوستگیں ٹرالر وغیرہ جو شمئے مطالبات بوتگا، مرچی بھی آ ہما پیم کھلے عام چلگ ءَ۔ بالکل، مئے گوما تحریری معاہدہ پورے ہزاریں مہلوکانی دیما وزیر اعلیٰ بلوچستان ایگریمنٹ ءِ سرا تحریر کاں، بلے بدقسمتی ءَ کوہنیں بلوچ بیتگاں، آنی واسطہ کاغذ ءِ تحریر ءِ ہچ ضرورت نہ بیتا۔ آ زبان ءِ سرا بیتگاں، زبان ءِ واسطہ وتی جان داتگ کہ ما زبان کتا، بلے بدقسمتی ءَ مرچی قدوس بیزنجو ڈولیں بلوچ ءَ مئے سر سربراہ آں۔ ایشاں تحریر بھی کارا نہ، دستخط بھی کارا نہ، ایگریمنٹ بھی کارا نہ۔ ایشاں وعدہ خلافی کو، بدعہدی کتا۔ مرچی بھی ٹرالر سمندر ءَ موجود ہے اور بھتہ خوری، حکومت بلوچستان بھتہ خوری ءَ ملوث ہے۔ جی واجہ، مروچی مزن وزیر جو پاکستان ءِ کہ شہباز شریف صاحب آ چین ءَ بھی شتا۔ شما نہ سمجھی چین ءَ روگ ءَ چی ساری آ پہلا وتی تہی معاملات ءَ نہ بٹائینا، مروچی گوادر ءَ ششمی روچی دھرنا بیگ ءَ، چونکہ ما زانی کہ سیپک ءِ محور جو استے آ گوادر ءِ۔ نہ، یہ بالکل غلط ہے۔ سیپک ءِ محور گوادر نہ ہے، یہ خالی زبانی گپ ہے۔ سیپک ءِ محور لاہور ہے، سیپک ءِ ماتے کا جھومر لاہور ہے۔ اور سیپک ءِ مرکز لاہور ہے، آ پنجاب ہے، بلوچستان خالی نام نہاد ہے، بلوچستان ءَ استعمال کناں اور بلوچستان ءِ نام ءَ استعمال کناں، ادا لٹ پل کناں، دریا ءَ استعمال کنگ لوٹاں، ادا ڈیپ سی پورٹ ءَ استعمال کناں، مفادات ءَ وت حاصل کناں، لاہور اور اسلام آباد ءِ ہما حکمران ءَ وت مراعات حاصل کناں۔ اے دروگ ءِ فراڈ ءِ اہل بلوچستان ءِ گوما بندگا کہ استیں بلوچستان استیں سی پیک ءِ ریڑھ کی ہڈی ہے، گوادر ماتے کا جھومر ہے، یہ مکمل قطعاً جھوٹ ہے۔ ماتے کا جھومر لاہور ہے اور ریڑھ کی ہڈی پنجاب ہے۔ جی واجہ، 82 کروڑ جو استے امداد دئیگ ءِ گپ کنگ بوتا، انویسٹمنٹ ءِ زراعت ءِ توکا، I T ءِ توکا جو استے انویسٹمنٹ ءِ گپ بوگ ءَ، بلے شما بطور گوادر ءِ باشندہ شما چی ترقی گندگ ءَ گوادر ءِ توکا؟ مئے کرا باز ترقی ہیں، مئے کرا چیک پوسٹانی ترقی ہیں، مئے کرا ماشاءاللہ کاں سیار کاں جارو ءِ ترقی ہیں، مئے کرا منشیات ءِ ہزارانی اڈہ ءِ ترقی ہیں، مئے کرا تذلیل و بے عزتی ءِ ترقی ہیں، دھمکیانی میت و لاش ءِ ترقی ہیں، مات و گوارانی آہ و بکا ءِ، نوجوانانی بیگواہی ءِ ترقی ہیں۔ باقی ادا آپ و لین و تعلیم و علاج و روزگار و ہچ نہ۔ مئے مقدر و ہمیشہ بلوچستان ءِ مقدر ءَ سن 48 ءَ بگر تاکہ انی تک میت و لاش و فاتحہ و بیگواہ نوجوان و قبرستان آباد ءَ، شہر مئے برباد بیان ءَ۔ ما ترقی پنجاب ءَ و لاہور ءَ ضرور ترقی بیگا ایں، پر بلوچستان ءَ ما ہچ ترقی نہ گندیں۔ جی۔ مولانا صاحب، اگر ما حمل کلمتی ءِ گپاں بچاریں، آ گوشی کہ ما وتی دمگ ءَ باز ترقی کتا، باز جو استے کار کتا، شما آئی ءِ کار ءَ چو چارے اور شمارا گوما جو یک بھیسہ ءِ، یک بھروسہ ءِ جو استے پروشگ بو، شما دوبارہ گڑا آیانی سرا مذاکرات ءِ واسطہ بھروسہ کنی؟ حمل کلمتی ایم پی اے، بی این پی مینگل ایم پی اے، 40 سال ایں ٹولہ ادا ضلع گوادر اقتدار سرا ایں، گوادر آپ نے، ہاسپٹل پیناڈول نے۔ ہلو؟ جی، جی، جی۔ پیناڈول، اسپتال ءَ پیناڈول نے، ادا تعلیم، ادا 46 اسکول ڈسٹرکٹ گوادر ءَ تالا لگتگ، ٹیچر نے، ادا بنیادی سہولیات نے، نوجوان بے روزگار ءَ، ادا منشیات ہزار اڈا چلگایاں۔ اے وا ہمبل کلمتی ءِ کارکردگی ایں، قوم پرست ءِ، بی این پی مینگل ایم پی ایں۔ اے بلوچ بلوچ ءِ دعویٰ کناں، بلوچ قوم پرستی ءِ دعویٰ کناں، اور مستر کرپٹاں بھی، نااہلاں بھی، نالائکاں بھی۔ اور آئندہ ما شزرا کجا اعتماد کت کنیں کہ تحریر کتگے مئے دستا، مئے گوما تحریر کتگے، پدا بیایا مئے کرا، پدا دوبارہ کجام شکل ءَ اے کایاں۔ بلے ما وفاقی حکومت ءَ گوں ہمے درخواست کنگے کہ گوادر ءَ وفاقی حکومت ءِ انڈر ءَ ایں، وفاقی حکومت ءِ انٹرسٹ ءَ، وفاقی حکومت مئے مسائل حل بہ کناں۔ گڑا مولانا صاحب، انو مذاکرات شما ڈائریکٹ وفاق ءِ گونا کنیں، چیا کہ صوبائی سرکار ءَ و شمارا ڈچ کنے، یک حساب ءَ ما بگوشیں؟ صوبائی حکومت ءَ فیصلہ کتا کہ اشانی گپ زیرگی نیاں۔ جی۔ پرچا کہ بلوچستان ءِ وزیر اعلیٰ ہفتگے ما، ہفتگ ہفتگے آ واب ایں۔ ہفتگ ہفتگے ہستے آ واب ءَ سیر نہ کنگا ایں۔ آ واب ءَ چہ علاوہ حکومت بلوچستان ءَ وزیر اعلیٰ چلائینگا نہ ایں۔ ادا لہتے ہما سرمایہ دار بلوچستان حکومت ءَ چلائینگا ایں کہ اشانی وزیر اعلیٰ آئیگ ءِ واسطہ زر استعمال کتگاں۔ وزیر اعلیٰ قدوس بزنجو یک ڈمی یے، یک ڈمی یے، یک کھلونہ یے، یک ریموٹ کنٹرول ءِ ذریعہ چلائینگ بیگا، ایشی ہچ ویلیو، ہچ حیثیت نہ۔ ما ایشی سر کجا اعتماد، کہ اعتماد ہے کہ حکومت بیچارے کے دستان انتہائی نا، بیچارے مارا ترس کا قدوس بزنجو ءِ سرا۔ ہمے واسطہ ما ہمے مطالبہ کنے کہ وفاقی حکومت کہ آئیگا وفاقی حکومت ءِ دائرہ کار، ادارہ تہا آیاں، بارڈر وفاقی حکومت ءِ دائرہ توکا انت۔ اے منشیات پروشی ایں، وفاقی ادارہ اشانی ذمہ داراں۔ کوسٹ گارڈ و ایف سی وفاقی ادارہ انت۔ اے وفاقی ادارہ مئے سرا ظلم اور زیادتی کنگا، وفاقی حکومت وتی ادارہ ءَ لگام بدا۔ جی، واجہ یک تئی کرا سوالے جست کنگ لوٹاں، کرپشن ءِ بابت ءَ۔ سورسزانی نیمگا چہ اگر چاریں کہ گڑا بازیں منصوبہانی تہا انکشاف بوتا کہ بازیں منصوبہانی تہا جیسے مبینہ طور پہ کرپشن بیگ ءَ۔ شما نہ سمجھے کہ وفاق ادا سستی بیگ ءَ کہ آئی منصوبہانی تہا یک نیمگا آ چین ءَ بھروسہ دیگ ءِ کوشش کن، دومی نیمگا کرپشن ءَ بھی گرودار کت نہ کنگ ءَ؟ وفاقی حکومت و کرپشن ءِ چات ءِ تہا وت بھی اژناک کنگا۔ وفاقی حکومت کجا زاناں یا افلاطون و جنید بغدادی آں۔ شہباز شریف ءَ بگر تاکہ گوادر ءِ ہمل کلمتی ءَ بیا، اے سجیں کرپشن ءِ دریا ءِ توکا اژناک کنگا۔ آبا کہ وت کرپشن ءَ بکا سر تپا کرپشن ءَ ملوث آں، آ کجا کرپشن ءَ ختم کناں؟ چین ءَ چہ امداد زیرا وتی ٹاٹ باٹ توکا اضافہ کناں۔ ڈنی ملک ءَ ہمے قدر امداد زیرگا پاکستان ءِ عوام سرا یا بلوچستان ءِ عوام سرا خرچ بئیگا نہ، اشانی وتی ٹاٹ باٹ سرا خرچ بئیگا، وتی عیاشیانی، وتی شاہانہ مغل بادشاہ ءِ پیما اے زندگی گوازینگا، اشانی وتی سرا خرچ بئیگا، عوام سرا خرچ بئیگا نہ۔ جی، گڑا واجہ اے زر روگیا کجا کہ پی ایس ڈی پی ءِ توکا بھی انو کہ ہمل کلمتی بھی جیسے یک مزنیں فنڈ ءِ بہر ءَ زورگ ءَ کہ آ گوادر ءِ سرا، ڈسٹرکٹ ءِ سرا، منصوبہانی سرا ہرچ و درچ بھی۔ گڑا جب گوادر ءِ مہلوک ءِ اے ترقیاتی کار، اے دیمروی کارانا نہ گندگ ءَ، گڑا اے زر روگیا کجا؟ زر رو ہمل کلمتی کرا روگا، شہباز شریف کرا روگا، قدوس بزنجو کرا روگا، بیوروکریسی افسرانی کرا روگا۔ آنی ٹاٹ باٹ توکا اضافہ بئیگا، آنی بنگلہ توکا اضافہ بئیگا، آنی گاڑیانی توکا اضافہ بئیگا، آنی اثاثہ جات و بیلنساں تا اضافہ بئیگا، ملک تا بیرون ملک جائیداداں توکا اضافہ بئیگا، ہمودا روگا۔ باقی قوم ءَ نہ مرچی بھی نہ آپ ءَ، نہ لین ءَ، نہ علاج ءَ، نہ تعلیم ءَ، نہ روزگار ءَ، قوم ءَ ہچ نہ، قوم سرا ہچ خرچ بئیگا نہ۔ جی واجہ، انو کہ شمئے دھرنا شما نوں نشتگیں، انچو کہ شما گوشگے ششمی روچے، گڑا انو کہ شمئے مطالبات چی آں؟ اور شما مذاکرات کنے، گڑا مذاکرات کئی گوما شما کنے؟ مئے اولی مطالبہ مئے بیگواہیں نوجوان آیاں واپس کنے، ساحل بلوچستان ءَ ٹرالر ءَ چہ پاک بہ بی، بارڈر ءَ آزادی گوما کاروبار ءَ بل، منشیات ءِ ہزارانی اڈہ مئے مکران ءِ بلوچستان ءِ لکھانی نوجوان روچ روشنائی ءَ منشیات ءِ کاروبار بئیگ ءَ چہ ختم بکنے، ڈیتھ اسکواڈ ءَ ختم بکنے، ایف سی او چیک، ایف سی اے کوسٹ گارڈ ءِ بھتہ خوری ختم بہ بی، چیک پوسٹ، غیر ضروری چیک پوسٹ ہمے اسکولانی سرایاں، لوگانی سرایاں، ہاسپٹلانی سرایاں، اے ختم، اے است ختم کنگ بہ باں۔ مئے بندیں اسکول پچ کنگ بہ باں، مئے بندیں ہاسپٹل پچ کنگ بہ باں، مارا آپ دئیگ بہ بی، مارا لائن دئیگ بہ بی۔ مئے ہمے مطالبات ء بنیادی کہ 73 آئین پاکستان ء مارا داں ہمے حقوقاں، آئینی حقوقاں کہ شانی ما ڈیمانڈ ء مطالبہ کنگا ایں۔ جی واجہ، آخری سوال شمئے کرا جست کنگ لوٹی کہ چیک پوسٹ ء تو ذکر کتا، مہلوک ء چو گوشگیں کہ چیک پوسٹ آ گوستگیں سال ء ننداک ء پد کم بوتگاں، انو زانا پدا چیک پوسٹ گیش کنگ بوتگاں اور شما چی لوٹی کہ یکدم ختم کنگ بہ بیا چیک پوسٹ؟ شما نہ سمجھی کہ انو بلوچستان ء توکا اے صورتحال نیا کہ یکدم چیک پوسٹ خلاص کنگ بہ با؟ ما لفظ استعمال کنگا ایں غیر ضروری چیک پوسٹ۔ اسکول ء سرا کہ منی گونڈو وانگایا، زاگ وانگایا، اسکول ء بلڈنگ ء سرا چیک پوسٹ ء غیر ضروری ہے۔ جی۔ ہاسپٹل کہ مئے مریض علاج ء کایاں، آئی ء بلڈنگ ء سرا چیک پوسٹ ء غیر ضروری ہے۔ منی لوگانی سرا کہ مات و گوار منی غیرت، منی غیرت جی۔ کہ جالاں اور ہمے لوگ ء سربرا چیک پوسٹ ء غیر ضروری ہے۔ ما میتگ ء بازار ء تہا، آبادی ء تہا کہ چیک پوسٹ ء غیر ضروری ہے۔ میتگا چہ ڈن، شہرا چہ ڈن، کوہانی سرا کجام جاگہ ء ضروری چیک پوسٹے ء ضرور قائم کنگ بہ بی، بلے ما اسکولانی، ہاسپٹل ء، گراؤنڈ ء، میدان ء، آپ ء و لوگانی سرا اے چیک پوسٹانی مطالبہ کنگ ء کہ دیر کنگ بہ باں، اے غیر ضروری ایں، اے سیکورٹی واسطہ نہ، اے مئے تذلیل واسطہ۔ جی، باز باز منتوار واجہ، شما مارا وہد داتے۔ حق دو تحریک بلوچستان ء سروک ہدایت الرحمان، مولانا ہدایت الرحمان صاحب مئے گوما گپ و تران کنگ ء بوتا اور آئی وتی مطالبات بھی گوشتاں اور آئی وتی تحفظات بھی گوشتاں و گوستگیں سال ء دھرنا ء بابت اور انوگی دھرنا ء بابت کہ آئین توکا چی فرق ہے اور گوادر ء توکا چچو حق، چچو حقوق رسگ ء، اے بابت بھی آئی مئے گوما گپ و تران کتا، بازی چیزے آئی ء جسے کلیئر کتا۔ ادا حالا دیما بری۔